Salam alaikum. Dans le cadre de l'économie et organisation administrative de l'entreprise, غنشوفوا la stratégie de spécialisation في le chapitre des options stratégiques. Alors, بالنسبة la stratégie de spécialisation, il y a la stratégie qui consiste pour une entreprise à concentrer son activité et ses ressources sur un domaine d'activité stratégique ou bien un seul métier. L'entreprise نايا كتخصص في مجال واحد. Une seule activité ou un seul métier, on a un seul domaine d'activité stratégique. Par exemple, Coca-Cola, c'est une entreprise qui est spécialisée sur le domaine, bien dans le domaine d'activité des BRSA, les boissons rafraîchissement sans alcool. يعني كنعرفوا أن كوكاكولا يعني ما عندها حتى شي مجال آخر كتخدم فيه من غير البواسون rafraîchissement sans alcool. Donc, كنقولوا بأن Coca-Cola elle opte pour la stratégie de spécialisation. نشوفوا دابا الأسباب ديال la spécialisation أو les raisons. L'entreprise ممكن دير la spécialisation من خلال عدة أسباب. مثلا, il dispose de moyens financiers, humains, productifs qui sont limités. يعني هنايا l'entreprise كتميز بالمحدودية ديال الوسائل الماليه والبشريه والانتاجيه. هاد الوسائل كتكون بالنسبه لها محدوده. هنا كتختار l'entreprise de se spécialiser sur un domaine d'activité stratégique. او لا l'entreprise عندها الرغبه في انها ديفلوبي راسها تطور من المعارف ديالها من لي كومبيتونس من الخبرات ديالها في مجال معين بحيث كتوضع حد لا كونكورونس من خلال ديك التجارب اللي عندها في هذاك المجال. ou là pour rechercher la sécurité d'un métier solide. يعني كتقوى في واحد المجال باش كتقلب على la sécurité. يعني كتولي هي معروفة في هذاك المجال بحيث كتسيكوريزي la position ديالها sur le marché. ou là pour rechercher une taille qui est suffisante dans une optique de croissance. L'entreprise هنا كتقلب على la taille suffisante كنسميوها لا طاي كريتيك. كتبغي دير بلاصتها في لو مارشي دونك كتخصص في واحد المجال معين باش دير المكانه ديالها في لو مارشي. دونك لي زاكس دو لا سبيسياليزاسيون غنشوفوا دابا الانماط او الاشكال او لي موداليتي او نسميهم لي زاكس دو لا سبيسياليزاسيون. عندنا لا استراتيجي دو فوكاليزاسيون. يعني l'entreprise il se focalise sur un segment stratégique donné. يعني كنشوف واحد لو سيغمون من لا كليونتيل كنتفوكاليزا يعني كنوجه النظر ديالي يعني على واحد لو سيغمون دو لا كليونتيل. هنا كنتكلموا على لا استراتيجي دو نيش. شنو لا استراتيجي دو نيش؟ c'est-à-dire se concentrer sur un segment du marché non occupé par les concurrents. يعني كنمشي نقلب على دي كليون ولا واحد المجال في لو مارشي اللي ما فيهش لا كونكورونس. هذه كتسمى لا استراتيجي دو نيش. بحال باغ اكزومبل فيتمون بور فام انسانت. لقينا باغ اكزومبل واحد لونتربريز كتمشي واحد لو مارشي باغ اكزومبل لي فام انسانت ما عندهمش يعني يعني ما كاينش دي زونتربريز اللي كيلبيو لي بيزوان ديال لي فام انسانت. دونك لونتربريز هنايا تمشي تقلب على لي فيتمون بور فام انسانت تخصص فيهم. دونك هنا الى شوازي ان نيش اللي هو لي فام انسانت و بلو بريسيزامون لي فيتمون لان لي فام انسانت ممكن نلبيو لهم واحد المجموعه من الرغبات. دونك هنا هادشي غادي نشوفوه بالنسبه لا استراتيجي دو كرينو. استراتيجي دو كرينو هي استراتيجي اللي كتمكن يعني كتخلي لونتربريز انها تساتيسفي des besoins ديال واحد la clientèle qui est particulière. Donc offrir des produits à des clients qui sont particuliers. Par exemple, la clientèle particulière اللي عندنا هي les femmes enceintes. يعني ممكن l'entreprise انها تصنع لهم les chaussures, les accessoires, les vêtements. لاحظتوا معايا الكرينو كيمشي لواحد clientèle qui est particulière. ولكن بالنسبه لو نيش مضيق على لا استراتيجي دو كرينو. مشينا غير لي فيتمون. بالنسبه للاستراتيجي دو كرينو ممكن نلبيو لهم الرغبه ديال لي فيتمون ديال لي شوسور ديال لي اكسسوار ايتترا. في لو نيش اختارنا فقط لي فيتمون
من هاد لي دومين d'activité stratégique. بحال باغ اكزومبل كوكاكولا دارت زيرو سكر، كوكاكولا زيرو سكر بالنسبه les gens qui sont diabétiques. Donc voilà, c'est une stratégie de créneau. Donc عندنا la stratégie قلنا de focalisation فيها stratégie de niche et stratégie de créneau. بالنسبه stratégie ديال développement فيها deux stratégies. يا اما développement ديال le marché وهنايا il consiste à l'élargissement géographique de l'entreprise dans le marché national ou international. يعني التوسع الجغرافي ديال l'entreprise. هذه كتسمى stratégie de développement du marché. وعندنا la stratégie de développement de produits. يا اما كتوسع جغرافيا كنسميوها stratégie de développement du marché، يا اما كتوسع في محيط لا غام دو برودوي، يعني كتصنع منتوجات اخرى في نفس المجال كتسمى stratégie de développement de produits. يعني اللونسمون دو نوفو برودوي ولكن يكون في نفس المجال. باغ اكزومبل ميلكا، راه كتعرف ميلكا ان سي اون انتربريز اللي تم بلا شوكولاتري. دونك هنايا راها ودارت واحد بليزيور غام. دونك كنقولوا ان ميلكا il opte pour la stratégie de développement de produits. يعني مشينا لي برودوي ديال ميلكا راه كاين بزاف الاشكال. دونك هنايا كنتكلموا على stratégie de produits de développement de produits plutôt. عندنا la stratégie de survie. اشنو فيها la stratégie de recentrage. stratégie de recentrage l'entreprise كترجع لو ميتيي دوريجين ديالها من بعد واحد لوبيراسيون ديال الديفيرسيفيكاسيون. من بعد ما كتكون دارت لا ديفيرسيفيكاسيون لونتربريز كترجع لو ميتيي اوريجين ديالها كتسمى هاد لا استراتيجي دو ريسونتراج. باغ اكزومبل كازينو، الشركه ديال كازينو كدير لاغرو اليمونتير وكدير لاكتيفيتي كوميرسيال. دونك من بعد الى ابوندوني لاكتيفيتي اليمونتير وبدات كدير فقط لاكتيفيتي كوميرسيال. دونك هنايا كنتكلموا على لو ريسونتراج بالنسبه لونتربريز ou bien groupe Casino. بالنسبه l'autre stratégie ديال السيرفي هي la stratégie de dégagement. stratégie de dégagement هي l'entreprise كتخلى على بعض المجالات بحال مثلا سياش كان عندها يعني مجال ديال العقار ومجال ديال لي فالور موبيليير، يعني المجال البنكي والمجال ديال العقارات. تخلت على المجال ديال العقارات وبقات في المجال ديال الابناك. وبالتالي هنا كنتكلموا على لا استراتيجي دو ديغاجمون بالنسبه للسياش بنك. دونك الاستراتيجي دو ديغاجمون سي il consiste à abandonner، كنتخلى على ميدان واحد او بزاف الميادين استراتيجيه. دونك فوالا بالنسبه للاستراتيجي دو سبيسياليزاسيون فيها ثلاثه الانواع: استراتيجي دو فوكاليزاسيون، ديفلوبمون او سيرفي، وكل وحده راه فيها دي موداليتي. نشوفوا دابا لي زافونتاج اي ليميت ديال سبيسياليزاسيون. بالنسبه لي زافونتاج ديالها عندنا غياليزي دي زيكونومي ديشيل، يعني لونتربريز كتصنع كميه كبيره من المنتوجات وهاد الكميه كتمكنها من انها تنقص من ليكو التكاليف، وبالتالي كنتحدثوا هنايا على ليكونومي ديشيل سيتادير لا ديمينيسيون دي كو. عندنا جيستيون سامبل لان عندك ان سول دومين، بالتالي كتكون لا جيستيون اي لي سامبل. بالنسبه لي ليميت ديالها كاين لا فولنيرابيليتي دو لونتربريز اون كاد دان شونجمون ديفافورابل دو لونفيرونمون. لونتربريز كيكون عندها واحد لا فولنيرابيليتي، واحد الضعف في مواجهه هذوك التقلبات ديال لونفيرونمون. باغ اكزومبل لونتري دان نوفو كونكورون. بالنسبه لها لا كونكورونس سي ان ايفينمون qui peut rendre l'entreprise vulnérable et qui peut même conduire à la disparition de l'entreprise. l'entreprise تقدر تختفي هنايا بسبب لا كونكورونس، لان عندها مجال واحد اللي كتخدم فيه. الا وقع شي مشكل شي كونكورون راه ممكن ان l'entreprise تلقى راسها في مشاكل، يعني تقدر تختفي من لو مارشي. او باغ اكزومبل بور لي زونتربريز ديال السياحه ديال التوريزم في الفتره ديال كوفيد راه كنعرفوا ان ايزون رونكونتري دي بروبليم. دونك هنايا بور لي زونتربريز ديال التوريزم عندهم ان سول دومين راه لقاو مشكل في لا كريز دو كورونا فيروس. عندنا الريسك دو بيرت اون كا دو شونجمون دي كو اي ابيتود دي كونسوماتور. في حاله ما تغيروا العادات ولا لي مونطاليتي دو كونسوماسيون دو كونسوماتور، هنا المشكل تقدر تلقى لونتربريز ان بروبليم.
تغير العادات والتقاليد كتخيل لونتربريز اللي عندها مجال واحد انها تلقى مشاكل. بالنسبه نشوف واحد لو كا اللي نقدروا يعني نديرو كوم ابليكاسيون بالنسبه لهادشي اللي شفنا. نشوفوا لونتربريز اقبال اللي كنعرفوها واحد لونتربريز كي سبيسياليزي دون لا شوكولاتري دونك سبيسياليزي دون لو دومين دو شوكولاتري. قال لك il a été créé en 1949 دونك هنا كنتكلموا على الفاكتور سي ان فاكتور كلي دو سوكسي هذا اللي هو ليكسبيريونس. بيان سي اون فورس بالنسبه لونتربريز ملي كتشوف اونتربريز قديمه في التاريخ حاول تستخرج هذاك لو فاكتور كلي دو سوكسي لان هنا كنتكلموا على ليكسبيريونس او لا سي اون فورس بالنسبه لونتربريز. نشوفوا لي فورس ديال هاد لي فورس ديال اقبال. عندنا لونتربريز قلنا لا كومباني شيريفيان دو شوكولاتري اقبال élabore de manière traditionnelle des chocolats et confiseries de qualité. Donc la qualité c'est un facteur clé de succès. Forte d'un savoir-faire de fabrication, c'est un facteur clé de succès. Ou bien c'est une force. Du chocolat Egbel perpétue la tradition de qualité qui fait la renommée de ses créations. L'exigence dans le choix des matières premières. L'expertise, donc c'est un facteur clé de succès. L'engagement des équipes d'Yalha. La recherche permanente de l'excellence. Ce sont des facteurs clés de succès ou bien ce sont des forces de l'entreprise Egbel. Egbel, on permet à Egbel de maintenir sa place de leader sur le marché national et de se positionner à l'international. C'est une finalité économique de Egbel. Fabriquer des produits de qualité est depuis toujours la priorité de l'entreprise, une priorité qui traduit plus que jamais la volonté de la chocolaterie Egbel de satisfaire l'ensemble des clients particuliers et professionnels en répondant à leurs exigences, ou bien à leurs exigences. Donc la réponse aux exigences ou bien aux besoins du consommateur, c'est la mission de l'entreprise. Donc, فيما تلقاو l'entreprise اللي كيتحدثوا لكم في الدوكيمون على la satisfaction des besoins du consommateur ou des clients ou la réponse aux exigences des consommateurs, c'est une mission, c'est la mission de l'entreprise. Donc بالنسبة لإقبال قال لك il lance une panoplie de 14 produits diversifiés regroupés sous une nouvelle gamme. Donc هنا كنتحدثوا على stratégie de développement de produits, donc spécialisation et notamment la stratégie de développement de produits. Il a développé 14 produits dans le même domaine. Donc on a la stratégie de spécialisation et plus précisément développement du produit. La stratégie de diversification d'Iderta Egbel. Donc il a lancé une gamme de bonbons. Bonbons, machine de chocolaterie. Donc le bonbon. Donc c'est un autre domaine d'activité stratégique, donc il a opté pour la diversification. Donc d'artaler bonbons. Au Belbed, il a essayé d'abandonner le domaine des bonbons et il a laissé seulement son domaine, le métier de base, la chocolaterie. Donc il a décidé alors en 2014 de se recentrer sur son métier de base, le chocolat. Donc رجعت la chocolaterie. Donc هنايا كنقولوا بان l'entreprise ديال اقبال elle a opté pour la stratégie de recentrage. Donc كنتكلموا على stratégie de recentrage, la spécialisation. Donc غنمشيو نشوفوا هذا لو طابلو هذا اللي واحد ليكزامان ناسيونال. Donc l'illustration قال لك اقبال lance une panoplie de 14 produits. قال لك la stratégie adoptée هنايا c'est la stratégie de développement de produits. Un avantage, l'avantage il permet l'amélioration de l'image de marque de l'entreprise. Mais la stratégie de recentrage, l'illustration du document, Egbel a décidé de se recentrer sur son métier de base en 2014, lié le chocolat. Donc c'est la stratégie de recentrage. L'avantage ديالها développement d'un savoir-faire spécifique. يعني كترجع الدومين ديال الشوكولاتري باش تقوي من les savoir-faire ديالها في المجال ديالها pour faire face à la concurrence bien sûr. Donc voilà pour cette vidéo. On a essayé d'expliquer la stratégie de spécialisation, les modalités ديالها. ما تنساوش partager la vidéo avec le maximum possible
de vos amis. الفيديو المجي ان شاء الله تعالى غنشوفوا la stratégie de diversification. نخلي لكم ان شاء الله الريزومي في لا ديسكريبسيون. d'ici là كنتمنى لكم التوفيق والسلام عليكم ورحمه الله وبركاته.